الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد، مرچی انشاءاللہ ما یک دو روچ توکا، چونکہ رمضان شریف اور امیدیں کہ باندا چارشنبے روچا مئے کر خلیجہ بیتیں۔ اور اللہ تعالی دعائیں کہ اللہ مارا نصیبہ بکنات اور مئے توفیق بدیات روچگے، نمازانی، دعایانی، وتی عبادت خالص پہ وتی واسطہ اللہ ءِ۔ تو انشاءاللہ روچگانی بابتا چیزے احکامات بنیادی آں کہ اشاں باید ہر مسلمان آہاں بزانت۔ چونائی ہر عبادتے کہ مسلمان سرا فرض ایں، آئی زانگ ہم فرض بیت انسان سرا۔ تاں وقتے کہ فرض نہ ایں، آئی زانگ فرض نہ ایں۔ بلے وقتے کہ انسان سرا فرض بیت، نو آئی سرا ضروری ایں کہ آ مسئلہ احکام بزان، تاکہ ہما ڈولا کہ اللہ گوشتہ، ہما ڈولا اللہ عبادتا بکن، تاکہ آئی اجر و ثواب گیشتر برسی، تاکہ آ صحیح عبادت کت بکن، تاکہ وتی عبادتانی تہا مطمئن ببیت، دلیلاں بزان، قرآن ءِ، سنت ءِ، رسول ءِ حکماں بزان۔ تو مرچی انشاءاللہ ما وتی روچگ ءِ بابت ءَ چیزے احکامات اشاں شروع کنیں۔ اولی چیز ہمشیں کہ روچگ اور آئی ارکان چیاں۔ روچگ چونائی ءَ صیام لفظ اشی ءَ گوشاں چیزے ءَ وترا دارے۔ صیام یعنی صوم، صیام یعنی دارگ۔ تو وقتے کہ وترا ورگ ءَ و نوشگ ءَ چیز ءَ دارے، چہ مس اشی صیام گوشاں۔ تو شریعت ءَ روچگ ءِ معنی چی ایں؟ شریعت ءَ روچگ معنی ہمشیں کہ ورگ و نوشگی چیزاں وترا دارگ اور ہرچی کہ آ روچگ ءَ پروشیت۔ ورگ، نوشگی چیز اور ہرچی کہ روچگ ءَ پروشیت، وترا دارگ گوں نیت ءَ۔ نیت اے لازمی ایں۔ اللہ ءِ قربت و اللہ ءِ عبادت واسطہ دارگ۔ اے وقت چی ایں؟ فجر ءَ بگر تاں کہ روچ ایر روگ ءَ۔ ایشی ءَ گوشاں روچگی۔ یعنی اگاں اے چیز نہ بیتاں، گڑا آ روچگ اعتبار نہ ایں۔ تو ادا دو چیز مارا معلوم بی۔ یکے ہمشیں کہ وتر دارگ ہر چیزے کہ روچگان پروشی، اے مارا معلوم بیت۔ اور آئی وہد ہمشیں کہ فجر وقتے کہ بیت بانگ، تانکہ روچ ایر روگا۔ اللہ جل جلالہ قرآن مجید تا فرمائنی، فالآن باشروهن وابتغوا ما كتب الله لكم۔ دیو فرمائنی، وكلوا واشربوا حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود من الفجر ثم أتموا الصيام إلى الليل۔ ادا اللہ تعالی فرمائنی، كلوا واشربوا، شما بوارت بنوشے، حتى يتبين لكم الخيط الأبيض من الخيط الأسود، تانکہ اسپیتے بندگ چہ سیاہیں بندگا ظاہر بی، من الفجر، یعنی فجر، یعنی شپ بام بدنت اور شپ برو۔ و پدا تا کدینا روچگ بیگیں، اے نہ تا عصرا دارے، تا ظہرا دارے، نہ، ثم أتموا الصيام إلى الليل۔ شپ بی تاکہ مکمل کنے تا شپا، یعنی مغربا۔ تو اے یک چیزے۔ دومی چیز نیت ایں۔ نیت معنی ہمشیں کہ انسان روچگا داریت، وترا اے چیزاں چہ وترا داریت، اشیا عبادت اللہ ءِ بسمجھیت اور اللہ ءِ قربت، پہ اللہ ءِ ثواب خالص اللہ ءِ واسطہ بکنتے۔ اور دومی نیت ہمشیں کہ فرض نیت بہ بی۔ فرضی نیت بہ بی۔ مثلاً روچگ باز ایں، یکے فرض، یکے نفل۔ نو فرض رمضان روچگ نیت ایں۔ تو اللہ تعالی، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، انما الاعمال بالنیات، ہر عملے ہا درستانی بنیاد نیت سرا۔ تو اے مارا روچگ تعریف معلوم بیت۔ روچگ حکم چی؟ روچگ حکم چی مسلمان سرا؟ حکم باز ایں، لہتے حکم فرض ایں، لہتے حکم فرض نہ مردم سرا، مستحب ایں۔ روچگ حکم چی؟ ایشی روچگ حکم مردم باید بزانت و ایشی سرا ایمان بیاری، اے فرض ایں۔ اللہ تعالی روچگ فرض کتا، اور فرض روچگ کجام ایں؟ رمضان ماہ ایں۔ بلکہ فرض نہ، بلکہ رکن اسلام دین ءِ بنیاد رکن ایں۔ پنچ رکنان توکا یک رکن ایں۔ اللہ تعالی فرمانی، یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم۔ اے مومناں، ایمانداراں، شمئے سرا روچگ فرض کنگ بیتگ، انچو کہ پیسرگینانی سرا فرض بیتگ۔ یعنی اے روچگ ایوک مئے سرا فرض نہ، بلکہ پیسرگیں امتانی سرا ہم اللہ تعالی فرض کتگ۔ تو اے ہنچیں عظیم عبادتے کہ اے درستیں مخلوق سرا اللہ تعالی پیسرگیں امتانی سرا و مئے سرا ہم فرض کتگ۔ اے اللہ چمو سک دوست بی۔ اور پدا رمضان ماہ اللہ تعالی فرمائے، شہر رمضان الذی انزل فیہ القرآن ھدی للناس وبینات من الھدی والفرقان فمن شہد منکم الشہر فلیصم۔ شہر رمضان، شہر رمضان یعنی رمضان ماہ۔ چہ قرآن مجید نازل بیتا، دیما اللہ تعالی، فمن شہد منکم الشہر فلیصم۔ ہر کس کہ شہر یعنی شہر رمضان، رمضان ماہ کہ آئی ءَ دیت نوک، آ بایدیں کہ روچگ بہ بی۔ اے اللہ ءِ عظیم حکم، اے اللہ ءِ فرمان اور اللہ فرض کتا، ادا اللہ تعالی وت گوشگائیں۔ تو رمضان روچگ فرضے۔ نو کس ہر یک مومن توکا، دل توکا اے یقین نے کہ آ فرضے، آ مسلمانے بیت نہ کن۔ عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ گوشی، واجہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتگ، اے صحیح بخاری مسلم حدیث ہیں، بنی الاسلام علی خمس، اسلام بنیاد پنچ ہیں۔ یکے اولی شہادت ہیں، کلمہ لا الہ الا اللہ، توحید ہے، محمد رسول اللہ۔ دومی نماز ہیں، سیمی زکات ہیں اور وصوم رمضان، رمضان روچگ دارگ، رمضان روچگ دارگ۔ اے دگہ ماہ نا، رمضان روچگ دارگ اے کہ استیں فرض ہیں، حج بیت اللہ اور بیت اللہ حج۔ تو اے صحیح بخاری مسلم حدیث ہیں۔ طلحہ بن عبید اللہ گوشیت کہ یک مردمے اتک، کوہی مردمے گیابان ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم کرا گوشتی، اللہ رسول، منا، منی سرا کجان چیز فرض ہے؟ روچگانی تہا کجان روچگ فرض ہے؟ قال شہر رمضان، واجہ گوشت رمضان مبارک ماہ فرض ہے۔ تو آئی گوشت، هل علی غیره؟ گوشتی دگہ فرض ہے منی سرا بغیر چہ رمضان ہے؟ واجہ گو کہ انا، اگر نفلی دارے ہو۔ تو اے حدیث ہم صحیح بخاری اور صحیح مسلم ہے۔ اور دومی، اے قرآن ہم دلیل دیت شما اور حدیث ہم دلیل دیت۔ سیمی اجماع امت ہے، یعنی درستیں علماء مسلمانانی اتفاق ہے۔ درستیں علماء یعنی دنیا اولا بگر تا آخرہ، ہر چی کہ علماء مسلمان ہے، آنی اتفاق ہیں کہ روچگ فرض ہے۔ نو ادا بچارے ما شما چنچکے بلائیں فرض ہے۔ اشتو کہ ہچ ڈولے اختلاف نہیں۔ بلکہ ہما فرض ہیں کہ اشی زانگ ہنچو ظاہر از، یعنی ہر کس اشی زانت۔ چمو اس علماء گوشن کہ ہر کس یہ فرضیہ نہ من، ایمان نیاری فرضی سرا، آ مسلمان نہیں۔ چاہے بل لا الہ الا اللہ وانی، بل نماز وانی، بل حج کا، بل حتی کہ روچگ بداری، بلے داں فرضی آئی ایمان نیاری، آ مسلمان نہیں۔ روچگ واسطہ مارا دو چیز ضروری، یکی آئی فرضی سرا ایمان بیار اور دومی روچگ بیگ، یہ فرض ہے۔ تو روچگ باز قسمیں۔ روچگ یکی ہمشی فرضیں روچگاں، یکی نفلی روچگاں۔ فرضی روچگ سئے قسماں ہیں۔ فرضی روچگانی توکا یک روچگ، یکے فرضی رمضان ہے کہ ما ای بارہ گپ جن انشاءاللہ۔ اور دومی فرضیں روچگ کفارہ، انسان سرا کفارہ پر بی، آہوں فرض باں ای سرا۔ اور سیمی فرض انسان قول کاں آئی سرا فرض بی روچگ۔ اے دگہ روچگ، اے درو پدا نفل باں۔ مبارک رمضان ماہ فضیلت سک بازاں۔ و واجہ ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ گوشی، نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ من قام لیلۃ القدر ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه۔ ہر کس لیلۃ القدر قیام کوت اللہ واسطہ، اور آئی درستیں گناہ معاف باں۔ ومن صام رمضان ایمانا و احتسابا، ہر کس روچگ داشت گوں ایمان و ثواب نیت، آئی درستیں گناہ معاف باں۔ یکی ایمان بی فرضی سرا انچو من گوشت، اور دومی نیت اللہ واسطہ بی، ایوکا ثواب نیت بی، پیش دارگ مہ بی۔ اللہ نبی فرمائیں کہ یک روچگ داری، آئی درستیں گناہ اللہ تعالی معاف کا۔ اور نبی صلی اللہ علیہ وسلم حدیث ہیں کہ پنچ وقت نماز، اے نماز تا آ نماز اللہ تو وانے درمیان اللہ تی گناہ معاف کا۔ جمعہ، اے جمعہ بگر تا آ جمعہ تو نماز روے، درمیان اللہ تعالی ہمیں جمعہ برکتاں تی گناہ معاف کا۔ رمضان الی رمضان، اے ہوں بلاہیں ثوابے۔ اے رمضان بگر تو آ رمضان، دومی رمضان تو روچگ بتے، اے درمیان ہرچی کہ ہستیں درستیں گناہ اللہ تعالی ہمیں رمضان اولا کہ تو روچگ بتے، اللہ تعالی پیسر رمضان روچگ بیتگے، تئی درستیں گناہ اللہ تعالی معاف کن، صغیرہ گناہ، صغیرہ گناہ ہرچی کیا درست شودگ بو۔ اے حدیث صحیح مسلم ءِ حدیث ایں۔ تو رمضان ءِ روچگے فائدہ ہم استاں، تو ای حکمت ہم استاں۔ انسان ءِ نفس، روح پاک صاف بی، بدیں اخلاق ءَ چہ پاک بی۔ اور ہمے پیم مردم دنیا ءِ ورگ و نوشگ ای چیزاں چہ مردم کمی کن اور آخرت ءِ نیمگا مردم آخرت ءِ احساس بی۔ اور روچگ ءِ وجہ چہ مردم غریب و مسکینانی سرا ہوں آئی دل رحم روتیں، پرچی کہ آنی حالتا زانت کہ چے حسابا تکلیفاں۔ اور روچگ کہ استیں مردم وت شدیگ بی، مردم وت ہم زانت ہما نعمتے کہ ورگ آئیں، سیر ایں، آ وقتی کہ شدیگ بی، نیز زانت کہ اے بلاہیں نعمتاں اللہ من کرا ہستاں اور اللہ شمن دیگا من غافلاں چاہاں چے۔ تو اے چیزاں، اے روچگے چیزے بیان تاں میں مرچگیں درسے اولی۔ و انشاءاللہ دگہ درس روچگ بارہ کاینت۔ اللہ تعالی عمل توفیق بداں۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔